او یا قرآن وایا اللہ بدر کی پبدل کی جنتنا نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا و قرآن وایا اللہ بدر کی پبدل کی جنتنا نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا و نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا یا خبر شترنا اے مسلمان دا کلام دا پاک اللہ دے اے خبر شترنا اے مسلمان دا کلام دا پاک اللہ دے یا بدر وشکالا کی دا نازل پا محمد رسول اللہ دے اے بدر وشکالا کی دا نازل پا محمد رسول اللہ دے ورول جبرائیل دا پاک اللہ نخکلی خکلی آیتنا ورول جبرائیل دا پاک اللہ نخکلی خکلی آیتنا قرآن وایا اللہ بدر کی پبدل کی جنتنا و نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا و نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا یا ثانی نشتا کلے کتاب دے پا واللہ دا برکت چی و ثانی نشتا کلے کتاب دے پا واللہ دا برکت چی یا موجود دی دیکی شپک زر شپک سوا و شپک شپیت آیت چی و موجود دی پکی شپک زر شپک سوا و شپک شپیت آیت چی و قربان شمترنا پکی موجود دی یو سلسور لسورتنا و قربان شمترنا پکی موجود دی یو سلسور لسورتنا و قرآن و آیا اللہ بدر کی پبدل کی جنتنا و نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا و نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا وکٹول عمر لا کل کلام دا صفتنا بیانیگی وکٹول عمر لا کل کلام دا صفتنا بیانیگی وشیخ لاس با عمر خصفتنا دا قرآن پرکیگی وشیخ لاس با عمر خصفتنا دا قرآن پرکیگی یکا وی تلاوت پرملاویگی دا دارین عزتنا ویکا وی تلاوت پرملاویگی دا دارین عزتنا وقرآن وایا اللہ بدر کی پبدل کی جنتنا ونازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا ونازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا وچراغ کلا دنیا تداد پاک اللہ کل قرآن وچراغ کلا دنیا تداد پاک اللہ کل قرآن یا منسوخ شول پدی تول کتابنا دا اللہ غنی سبحان و منسوخ شول پدی تول کتابنا دا اللہ غنی سبحان یہ عظیم کتاب دے شپورس کوا دا دی قرآن تلاوتنا یہ عظیم کتاب دے شپورس کوا دا دی قرآن تلاوتنا و قرآن وایا اللہ بدر کی پبدل کی جنتنا
نازل په حضور چرته نشته په دنیا کې مثالونه و نازل په حضور چرته نشته په دنیا کې مثالونه یا سهیل احمد با همیش لیک ما خپل وصف د قران او سهیل احمد با همیش لیک ما خپل وصف د قران یا نازیک مپری رات دے دا چھ پولا د زانگران او نازیک مپری رات دے دا چھ پولا د زانگران و دزڑ پ مینا بہر زے کوم پ اخلاصی صفتنا و دزڑ پ مینا بہر زے کوم پ اخلاصی صفتنا و قران آیا اللہ بدر کی پ بدل کی جنتنا و نازل پ حضور چرتے نشتا پ دنیا کی مثالنا و نازل پ حضور چرتے نشتا پ دنیا کی مثالنا و نازل پ حضور چرتے نشتا پ دنیا کی مثالنا